qasiidadan waxaa loo geeyey waxaa la yidhi isaga waxaa ku dhacay cudurkan xubnaha qaar ay qallalaan ee shalalka ama faalijka la yidhaahdo oo kaleeto maalinkii dambe waxay leeyihiin wuu riyoodayo nabigu ku riyooday qasiidadan ammaantaana waa tiriyey nabigaa masaxayo hurdadii buu ka soo booday isagoo ordayaba oon balaayo qabin qasiidatulburdaa la yidhahdaa alkawaakibu duriya fii madxi khayri lbariyana waa la yidhaahdaa fadaa'il markii dambe waxaa loo sheegay beyt kastaba fadli gaara iyo mushkilad gaar iyo musiibo gaar oo kurbadeeda uu faydo loo akhristaa la gaadhsiiyey markii dambena akhriskiisa shuruud baa loo xiray markii halkaa la gaadhsiiyey saan caamadu u akhriyin ee wadaadada keliya aaggaa ugu xirnaado shuruud inaad weyse qabto inaad qiblada u jeedo inaad xuruuftiisa tajwiidiso oodan laaximin aan qur-aankaba xataa aynan u qabanin bay u qabteen qasiidada sidaasee 160-ka ah bayna waxoogay dul istaagay iyadana oo iyadana laf dhabar u ah mawlidka waxa la qaadaya kitaabkii ku taala ayib waxaynu leenahay marka u horeysa markuu markuu safxada 153 marayo 153 marka la marayo buu wuxuu ka hadlayaa nabigii adduunyada sal alay wasalam wkayfa tadcuu ila dunyaa daruuratu man lawlaahu lam takhruj اdunyaa min alcadami adduunye muxuu uga baahan yahay buu leeyahay mid isaguba hadduusan ahayn adduunyadani maba jirteenba hadalkaa macnihiisu adduunyadan imaatinkeediiyo jiritaankeeda nebi maxamed dartii bay u jirtaa weyn wax kaloo u jirta ma laha laakiin ilaahay wax kaluu sheegay wuxuu yihi wmaa khalaqtu اljinna waalinsa ilaa liyacbuduun jinka iyo insigao dhanba umaba abuurin waxaan cibaadadeeda ahayn ninkanna wuxuu leeyahay waxaan nebi maxamed ahayn looma abuurin allahna wuxuu leeyahay waxaan cibaadada rabbi ahayn looma abuurin laba waroo aada u kala fog wey deedu labada mid baad qaadan intaa kuma dayn wuxuu dhihi doonaa adduunyadanba waa deeq nebi maxamed bixiyey ilaah ma bixin iyo aakhira labadaba isku dar waa ku iman doontaa halka waa munkar iyo waxaan habboonayn oo aayad qur-aana lagu beeninayo wey marka dib uga socoto 154 beytka xiga tag nebi maxamed buu ammaanaya faaqa nabiyiina fii khalqin wa fii khuluqin walam yudaanuuhu fii cilmin walaa karami wakulluhum min rasuuli illaahi multamisun garfa min albaxri aw rashfa min addiyabi wuxuu yihi waa rusushii dhan wuu ka qiimo badan yahay waa ka fadli badan yahay taa sax wey wa kulluhum rusushiiyo ambiyada ilaahay oo dhan min rasuulillaahi rasuulkiilee nebi maxamed ahaabay multamisun ka dalbanayaan cilmi iyo cataba isagay weydiisanayaan xataa kuwii ka horreeyay ilaahay u waxyoodaya haa waxyigaa loo waxyooday iyo kutubta lagu soo dejiyo oo dhan ad aragtay waa waxay nebi maxamed ka qaateen oo uu siiyey wey qoluhu intuu leegahay soo ma aragtaan garfa min albaxri dadka say u kala badsadeen waxay qaadanayeen buu ka hadlayaayo garfa min albaxri nin badbadda gacanta darsaday aw rashfa min addiyami ama biyo yar nin gacantiisa isku balbalqiyayo ku tiixtiixeen oo kaleeto ninba inuu ka qaatay si loo kala badsadayba nabi kasta oo ad ilaahay soo diray nebi maxamed buu cilmiga iyo towjiiha ka qaatay ambiyadanba ilaahay baa u waxyoonayo soo dirayey mise nebi maxamed baa u waxyoonayo soo dirayey sala allahu calayh waalihi wasalam allah baa soo diray waxaasaa meesha ku qoran 155 ku xigta u gudub ya war idinkaagu dhawaaniyo baa ku qoran meesha nebi maxamed calayhi salaatu wasalaam wuxuu leeyahay makaano iyo darajo weyn buu lahaa ilaahayna ma siinin aayad iyo mucjizo maqaamka nabigu u dhiganta lama siinin walaa qur-aanku maqaamka nabigu ma dhigmuu leeyahy nt qur-aankan oo mucjizadan khaalidada ah maqaamka nabiga uma dhiganto mucjizadii oo mudnaa ee maqaamkiisa iyo darajadiisa ku habboonaydna ilaahay ma siinin buu leeyahy ka waran haddii lisaa la yidhahda ood sidaa ilaahay ku caabudo nafacana allaahu bihi aad tiraahdo
وعليه لو ناصبت قدره آياته عظما أحيا اسمه حين يدعى دار الرمم. وعليه لو ناصبت هذا كوها بونان الله هذا يقول لك قدره مكان ذي سي درجة ذي آياته معجزات كل سي هذا آيات قدر كعيق وينك ذي النبي يقول لك ملاهين إذا ما وينك أحيا اسمه مري عيسى مرك الله شيء محمد اللي يراد وحنا لان لها حين يدعى مرك الله يلا دار الرمم لفظ جوده أنما طيب عن نوران الله قف كم ميت كي واه رد انتي هدي النبي محمد معجزاتكم من إله السين لها قرت مجيء عيسى الله شيعه بوقف كصور انتي من نوران الله بوله قرت معجزة الله السين لها وقرآن كقيمة بدني مشرت قرآن كنا وكلام الله يو خلقي بشر أن يسجع كوي يسجعنا كقيمة بدن لكن سؤال عن سوي دينه نبي عيسى بإحياء الموتى لسيه ومع ذلك نبي محمد بكدر التوين نبينا عليه الصلاة والسلام وحكيجري نبي كستب معجزة لسيه آيات آمنا بمثلها على مثلها البشر تطوى يدوك الرميان وإنما كان الذي أوتيته أن كل يسيه وحوها قرآن كان وحنا الرجال يا قف كضرع وبضن إن أنا رجع النقطة قرآن كان عجائب تيسان دمانين معجزات كيس أن لو ذا قاري كرين قرون تا أنت مرة يس أن بينا لقن دبنا جبين دوني ذو دنها ذا يسوع تكتنا أين وحبك بدري كرين وحنا كدري كرين وحكا دبي كرين معجزة كويل بوم النابولية قرآن كنا قدر كنا محمد أمر دقمه كلمة ذا قف قرنا يا معنى ذا دوكوها الله كلمة كفر وي دين تو الله رب حيا هذا الكون حيسان نحر كيسونا إله النبي محمد هو هكر رضي وي وحكم النانا ممرنن وركاس كفر وي قف قرانا يا أو فهنسن هدو سايرا هدو أكسي قدوبنا وحوية أن انت أكسي ليراننا وحانتغي أنها بقول كنتريا تضرع لا طيبة يعدل تربا ضم أعظمه طوبى لمنتشق منه وملتثم لا طيب يعدل تربا عيد وحلك بول لا عرف اما جيره ضم اعظمه لا فيه نبي اي كجيران قبل النبي عليه السلام ميل كعرف بدن ما جيره هيا دين جيرنا طوبى وحا جنى غري دونا لمنتشق منه نك عيد ما شاء النبي اسن كفيف كيره وملتثم افكن نك كدوبت مرصد عيد لا سن كلو جيده افكن لا مرصنايو وهو حلا يابله ولذلك وحي علمات السوغوريان اتفق الأئمة على أنه لا يمس قبر النبي صلى الله عليه وسلم ولا يقبله لا يمس قفك زائرك قبر النبي إنه تابت مبنانا شرعنا معها إنه أمكتنا شرعك لم أقرأ إنه تكتو السلام عليكم السلام عليك يا رسول الله تلعظه تاوي تلقوه قليه هذا الدعاء سنة سنة قبل هذا أجيسته هل يسوح كليه هاي عيدها اللقاته عرضت جوانها لقو قرطه ماشا لقاك يعني هالكم وي قبورته انتي الله توقن دي يدي يبعه عيد اللي قسوا بحسن شري إنك متكدر ربا إنه قدر يانو عيد مرك الله سوقاته استلوه بان أمر سنشرني أنا هو من قراني ياك الله سومري انتي نوح سومر وباشا مرصده بيدي كوشرة وكاس رقب الله باقع مها تاقي بالهاب الله مرصده محا صليب كي كريستان كوشي الله ومرصن معيتي سببت بل لبن مرسي خلط وي لكن صليب مرسها دنا انت الله صفره وعيد الله سوقات نين بوحي يقول معيض هذا الشيء مايو ضدك انك ايه انك كشع كان يبو انو ليه بحيولي هبل الى هاي نارتي هقي كاسح نقول محاضوها باري تو ايبالاي بولي هبل بحيولنا يري بولي بلقي هبل هبيه انك كعبة اهلو جنوان والله ديدايا أورد كيبان ليغا بديو بيه والله يغا نمايستيو طوبان كسو قارم كاسم طوبان يعريو هدان اقاذي بوري وحينا يبان هيد الكهبل الله عذاوين ديكا طوبان يعنسيي طوبان شانا دا كنتوانت عيدا قوورتا لغا سو قادان ايه ننكا وحو كولي هاي سان كان فيف هلو قرد هو شانا لغو قليا افكان الملتثم التثام كوحال ايرادا الملتثم ننكا افكا دوبان بال ايرادا ملتثم يا ملثم أخذوب وينك أفكا دوبتوي
هذا هذا دد وحسميان أفكا صادو بتي كانوا ملثمين بالغوري هم ملثمين ويفضو بنايا عندك إيه دم أفكا وكدو بتا ينك إنسان كفيف كجرا هذا كان على وقلا ووحن دين تصل إيرات كل هاين بهالك أنا هو قرن مركي اللجسي جود به وحين نتجينا صفحة بقولي اللي حذن إلهي غير كي على وقلا عرنايا وحلي أقسمت بالقبر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم أقسمت بالقمر ضيح عن كل عرتي المنشق وكلد لو كلد اللاعي ضيح النبي يقول لو كلد اللاعي ضيح حسن كل عرتي الله يسوع سبحانه وتعالى خلقه يسوي الرب كل عرنا كلا لكن إنه وحن الله هاي ما كل عرنا كرنا مايا حديث عبد الله بن عمر بوحوها إمام أحمد الترمذي حاكم غير كدورين ين من حلف بغير الله فقد أشرك قفك إذن الله يكون أرتاي شرك وكون عي الحافظ بن عبد البر رحمه الله تعالى مسألة مركو كهلا يوحولي هي لا يجوز الحلف بغير الله عز وجل إذن الله هاي إلا قلنا أرتاح مبنانا في شيء من الأشياء ولا حال من الأحوال حالات كستود كتشرتو يوح كستود لغاها الله يو إذن الله إلا قلنا أرتاح كذب حيري وهذا أمر مجتمع عليه وارن مسلمين تي علماء المسلمين تي سكوا الرعسيين ما المرن يقيل كثير تما إذا الله هين اللي قلنا أرت الله ما قاله نوع عسل مركل الوحيد من كان حارفا فليحلف بالله أو ليسكت نك نارنا يوم الله كنا نار هديك الإسكاع مس إن مسعود وحليه مر لا نحلف بالله كاذبا مئة مرة أحب إلي من أن أحلف بغير الله أنا بينك نارنا يوم بقولك إلهي كنا أرتا إيه أنت هل مر أنا رول شيء يا وحنا الله هنا كنا أرتا وإلهي بيننا ذو كنا أرتا ودمبي إلهي غير كنا كنا أرتا الشرك يا كفر وين دمبي كسه هل الشرك يا معاصي ويا ذنب يقول لكن إلهي وين أنت سوى الله يساوي لكن إنك كان كنا أرتا أما أولياء كنا أرتا أما أستاذ كنا أرتا أستاذ ما تقانا هذا هو تقانا سما هذا هو أنا تقانا وين صحيح يا أستاذ كان أرد زلاط قانا أستاذ كان عبد الله حسن وي صحيح عبد الله حسن با أستاذ كان إذا أستاذ كان رب أكون دارت مرك إن أنا أبي هو يأكل دارنا واتن أباه يوايا واتن هو يدي وايا دي حول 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 أنا قطتنا واتن عنا بيلا ويكون دارتن لا عرب بيل هبار بما هيني واحد عن تواب إلا هبارها طبعاً عانى عبي معركنا، مرك إلهي غير كين لقول نارته، وشرك جا هذانا النبي محمد نقول إليه وكره يا صلى الله عليه وسلم، ومنكر منكر هذا كم ده، أنت هرادن، هل كان هذا سو جارنا يا كلانا، وهذا سلا ذي عانك وقول دعته، وحي أن سو شيء إن منكرها وحكوين بيال، صفحة بقول لحد اللي يكو بيجك ككو حكوي، وحلهي. ما سامني الدهر ضيما واستجرت به إلا ونلت جوارا منه لم يؤمن ولا التمست غنى الدارين من يده إلا استلمت الندى من خير مستلم الدنيا لما نعلم حد بقى عانتك وهي يقولي أمان كذي غنى هذا ساق عانتك وهي انت وحولي ما سامني الدهر زمن كي مرنا دانسين ضيما ظلمي الدنيا الله يقول ما ظلمين واستجرت به ونعلم محمد مغان قاله إلا ونلت جوارا من هذي صدعته مجن جليو سين شريم ورلت مستو غنى الدارين آخرية دون بغنى هذا ولقي كمضل من يدي قعنتيس السجى ما ودي سنين إلا استلمت الندى عطي يدي سيس ما ذي السجى قعنتي كساريم غنيه اللي بدأ الدارود بنانه محمد بع قعنتي كساري شري وحيا الدنيا دول موقف صدنا السجى مجن جلي شري دنا محمد نوركم مسو قارين وحولنا كما قاضنن هذا هو نيجي علينا مرد هنا اللح بقول يلح مرك يكسر وريك تيجي ردي سي سيدات مرك يكسر وريك تي أما النبي جا جيري دي سي أي سجع شم بقول سجعشان هي سيدات سنة أي كسر وريك تي بودا شيء لح قرن كدي بودا شيء هذا أنا وحولي هاي غناها اللي بدأ دارت ما الكلام محدود دون نا محمد هو يسي ما عندي هو يوشوا هو يوشوا بيا نوشوا بيا مرك اللي جابه دايو فرت غناها اللي بدأ الدار والنبي محمد بيسكله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم بحال الله لها والله سينا يا شركك سوعد يسوع مارك
بحر شركة أو صريحة هذا دبالنا يا إلهي، لكن